ہائے حسین، جی بابا، جی بابا، لکھ وار، جی بابا۔ میݙیاں بھیݨیں دے پردے بݨاویں، توں بروز محشر شہداء دی صف وچ کھڑا ہوسیں۔ امامت والا حکم ملے۔ اتنے تئیں تاں سݨدے آئے ہو نا ذاکراں کول۔ جو ظافر آیا تے حسین آکھا پردے بݨاویں۔ آ اڳوں جھنڈیراں دی ذاکر دی محنت سݨ۔ ظافر کوں آکھس ول ونڄ، خطۂ کربلا چھوڑ، امامت والا حکم جو آئی کھڑ نہیں سڳدا۔ واپس ولے، بئر علم دے پکے تے آ کھڑے۔ ماں پچھے، بی بی آہدی ہے، ظافر ول آئیں؟ آہدے ہاں اماں ول آیاں۔ بی بی آہدی ہے، توں ول آئیں، حسین کُس ڳئے۔ ہائے میݙا اللہ، ہائے میݙا اللہ۔ اس علاقے والے، ظافر آہدے اجازت نہیں ملی، آواز آندی ہے، غرضاں والے آئے ہو، بے غرض سمجھ نہیں رکھی۔ اچا ویݨ کر کے آہدے امامت والا حکم ہے جو کربلا چھوڑ۔ ݙاݙے ہوراں پڑھدے رہندے، ماں آہدی ہے حکم تیکوں ملے، میکوں تاں نہیں ملا۔ او جوانو، ظافر دی ماں پرواز شروع کیتی ہے۔ پرواز کریندے کریندے ݙاݙے ہوراں پڑھدے، جݙاں ماں ظافر دی ہائے او آ پہنچی ہئی، تنگ حالت سیداں دی ہئی، سجھ خاتون دا نیزے تے او مہمان ہئی بھا تمبواں۔ ہائے میݙا اللہ، ظافر دی ماں آہدی میں ݙٹھے خیمے چلدے پئے ہن۔ علی دی دھی آئی، کچھاں توں منہ کیتی کھڑی ہئی، رو رو کے کھڑی آہدی ہئی، نہیں اڳ بجھدی او تیݙیاں دھیاں توں، او زاری کر بابا امداد، آہدی ہئی ݙکھ ویڑھ ونڄ۔ یا حسین، یا حسین۔ جی بابا، جی بابا، لکھ وار۔ سبطین خان، اجازت ݙے۔ ہݨ ہک ویݨ سݨینداں۔ اپݨے بزرگ قبلہ جھنڈیر صاحب دا لکھا ہویا 50، 60 سالہ قدیمی ویݨ ہے۔ اے قوم جیڑھے ویݨ سݨنا چاہندی ہے، ڈیرے دے مزاج توں میں واقف ہاں۔ ظافر دی ماں آئی ہے، آہدی ہے، جݙاں میں پہنچی ہاں، خیمے جلدے پئے ہن۔ لفظ ہک ادب دا آکھاں چا، ڈیرہ ادب نواز قبیلے نال تہاݙا تعلق ہے ڈیرے والے۔ او فرمیندے رہندے ہن، جݙاں ظافر دی ماں آئی ہے، تطہیر دیاں آیتاں توں غلاف لہہ ڳئے ہن۔ ہائے میݙا اللہ، علی دی دھی ٹٻے دی ڳیر نال ٻہہ کے ہک ویݨ ٻیٹھی کریندی ہئی، حسین دی بھیݨ۔ اے ٻیٹھی بھیݨ حسین دی ویݨ کرے، میں تاں چن جیہاں وی رکوائی ٻیٹھی آں، تھئی ٻیٹھی آں بن وچ۔ ہائے حسین، آکھے وطن دو منہ کر آ صغریٰ، سر میر دے رل کے کھا صغریٰ، وچ میل دے ویل گھدا صغریٰ، تیݙے اکبر کوں پرنائی ٻیٹھی آں، ٻیٹھی بھیݨ حسین۔ اچھا، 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 نہیں۔ نہیں، میں جو پڑھاں، توں جتنا ماتمی کریں، ہک لفظ دا جواب ݙے۔ بھیݨ جتنی روندی رہی ہے، حسین بچے؟ ٻولو۔ ڈیرے آلے، نہ بچے، نہ بھیݨ کوں پچے۔ اگر پچ پوندا تاں ایویں نہ آکھیا، ݙوہیں ݙیوے